کوشش کرائے بے اولاداں واسطے آمین ضرور آکھائے۔ اصغر ماء دی جھولی کوں رڄ آݨ ہنڈاوے، اے مالک۔ معصوم دی پیاس دا واسطہ ای۔ ہر ماء دی گود وسائی رام۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک چ رہے۔ اوندے شہر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨائی رام۔ تیکوں واسطہ سیݨ دے پاسے دا، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ جݙاں دعا تئیں تئیں پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں۔ وت کیم نہ ڈھیر ٻلہائی رام۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پتر دی ݙاڑھی چم کے آہدا کھڑے، ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسے، میݙی زندگی دا سرمایہ۔ ہݨ موسم تیݙے شادی۔ نیوی سہرا سڳا۔ پتر دی ݙاڑھی چم کے آہدا کھڑے، ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسے، میݙی زندگی دا سرمایہ۔ ہݨ موسم تیݙی شادی دے، نیوی سہرا۔ بولو۔ سڳن پایا۔ اللہ واسطے میرے ہتھاں تے حیا رکھیں۔ پہلے پتر دی ݙٹھس، وت اتاں ݙیکھ کے آہدا کھڑے، تیݙے دور دے کانڈھی، میں توں آ پچھساں، تساں اکبر نہیں پرنایا۔ ایہو ہے ارمان پیا موت دا۔ تیکوں پاݨی نما۔ ہک ویݨ دا اضافہ کرداں۔ تیݙے گریے کوں ݙیکھ کے ہک ویݨ دا اضافہ کرداں۔ جݙاں اکبر میدان والے پاسے ٹرݨ لڳے، ٻڈھڑا پیو چپ کر کے اکبر دی کنڈ کھڑا ݙیہدا ہئی۔ میں کݙی نہیں آکھیا جیڑھے غازی دے نوکر ہو، اتھاں آندے وی غازی دے نوکر ہن۔ غازی شہنشاہ ٹردا ٹردا حسین دے قدماں تے ہتھ رکھ کے آہدا بیٹھے، کیوں ٹردے پتر دی کنڈ ویہدیں، سݙ مار کے پتر ولا چا، میݙے فضل کوں بھیڄ ݙے موت۔ پتر دی کنڈ وہدیں، سݙ مار کے پتر ولا چا۔ میݙے فضل کوں بھیڄ ݙیواں۔ ایہو سوہݨا پتر۔ حسین آہدے غازی، فضل میدان ونڄے تاں ہکا ڳل، اکبر میدان ونڄے تاں ہکا ڳل۔ آہدے میں نوکر ہاں، ہک مشورہ ݙینداں۔ فضل کوں بھیڄ، اکبر کوں بچا۔ حسین آہدے کیوں بچاواں؟ غازی آہدے چپ کر کے ٹر ونڄ حلاب دے پاسے۔ دھی نکھڑے کوں ٻلوا چا، ایندی موسم ہے ہݨ شادی۔ چن اکبر کوں۔ 9 محرم ہو ڳئی۔ ایویں سمجھ مک ڳئی غریب دا محرم۔ تھوڑیاں گھنٹیاں دا مہمان ہے اکبر دا بابا۔ اڳلے سال کون ہوسی، کون پڑھسی، کون ہوسی، کون سݨسی۔ میں علی اکبر دی شہادت زندگی دی آخری مجلس سمجھ کے پڑھداں۔ اڄ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال دو ڳلاں دی اڄ میں منت کرساں، پورے محرم وچ نہیں کیتی۔ پہلی میری منت ہے، بھاویں کھڑے ہو، بھاویں بیٹھے ہو، جݙاں میں شہزادے دا جنازہ منگویساں، کوئی بندہ وی نہ اٹھسی۔ میں جنازہ منبر تے رکھویساں، میں ذات دا سید ہاں، میں سڳن کریساں۔ میرے مولا حسین دی بڑی حسرت ہئی جو میرا پتر سہرے پاوے ہا۔ پہلی سطر میں مصائب دی آکھاں، بڑے حوصلے نال سݨسو، بڑے حوصلے نال۔ پہلی سطر مصائب دی، ٻہوں سوہݨا پتر ہا حسین دا علی اکبر۔ کجھ بندے رو پئن، کجھ نہیں رنے، کجھ سوچݨ لڳ ڳئن بھئی کتنا سوہݨا ہوسی۔ جیڑھے سوچیندے ٻیٹھن نا، انہاں نال میری ڳل ہے۔ درجات بلند ہوون میرے بابے دے۔ او پڑھدے رہندن، کہیں کہیں جمعے حسین دا اکبر بازار مدینے چ گزریا۔ انہوں گاہک دکاندار دے ہتھ تے رکھ کے آکھیا، او فلاں چیز ݙے۔ انہوں حسین دا اکبر گزریا۔ دکاندار پیسے واپس کر کے آکھیا، بازار کھلئی ٻئی چا تے گھنے چا، میکوں ݙیکھݨ ݙے، اے کوئی نت گزردے۔ حسین بادشاہ کیکوں آہدن؟ بھائی جان، حسین بادشاہ کیکوں آہدن؟ حسین بادشاہ اوکوں آہدن جیں مکمل زندگی چ کہیں کوں کجھ نہ آکھا ہووے۔ اگر کوئی پتھر مارے ہا یا تیر مارے ہا تے اوندا تیر بیکار تھی ونڄے ہا تے اکبر دے بابے کوں نہ لڳے ہا۔ حسین اوکوں آہدن جیڑھا اوندے منہ دو ݙیکھ کے آکھے، حسرت ای تے وت مار حسین آ۔ اگر کہیں کہ اے اتھ خیمے نہیں لاوݨے، اتھ خیمے لاوݨے، اتھوں خیمے پٹ گھنݨے، چپ کر ونڄݨا۔ اگر کہیں کہ راہ نہیں گھنݨا تے او راہ گھنݨے، جاگیر ہی اپݨی ہووے، مل گھدی جاگیر ہووے، اتھوں خیمے پٹ گھنݨے۔ چپ کر ونڄو۔ مکمل زندگی اچ کہیں کوں کجھ نہ آکھݨ آلا، کݙہیں کجھ آکھا ہیسی؟ اے قبر حسین تے میں سید دا ہتھ ہے، میکوں 9 محرم دے ݙینہہ دی قسم، جݙاں جوان پتر دی لاش تے نا سر زانو تے رکھ کے منہ چم کے آہدا ٻیٹھے، عمر ابن سعد تیݙا ایویں مرے جیویں میݙے سوہݨے ٻچڑے کوں مارے۔ او تیݙا ایویں مرے جیویں میݙے ݙاڑھی لاندے کوں مارے۔ مضمون دا پڑھݨا سوکھا، سݨنا سوکھا۔ 18 سالاں دے پتر کوں موت دو ٹورݨا بڑا اوکھا۔ ٻڈھڑا پیو اے، ایویں گھوڑے دی واڳ اچوں ہتھ پا کے آہدے، چڑھ آ، چڑھ آ تیکوں راہ لاواں، ݙینہہ چڑھ ویسی، گرمی ودھ ویسی۔ پیو دے منہ دو ݙیکھ کے آہدے، بابا، میں گھوڑے تے چڑھ وی سڳداں، میں لہہ وی سڳداں۔ حسین آہدے، تیکوں پتر سمجھ کے نہ چڑھیندا، ٻڈھڑا پیو نانے دی تصویر سمجھ کے گھوڑے تے سوار۔ اکبر آہدے، بابا جی۔ آکھی، بابا، بابا، تساں ہٹو نا، ݙیکھو تاں سہی ݙیکھݨ میں گھوڑے تے سوار کیویں تھینداں۔ میرا مولا دو قدم پچھاں ہٹے۔ اکبر گھوڑے تے چڑھݨ دا ارادہ کیتے، پھوپھیاں ٹرین جو اکبر کوں میں چڑھاواں، دائیاں ٹرین جو اکبر کوں میں چڑھاواں، بھیݨاں ٹرین جو اکبر کوں میں چڑھاواں، ٹرے سب پردہ دار ہن۔ سب بیبیاں دے پہنچݨ توں پہلے بابا جی رکاب وچ مہندی آلے ہتھ ہن۔ اڄ اکبر گھوڑے تے چڑھا، بیوہ بھیݨ گھوڑے تے چڑھاوݨ آئی۔ تیݙے بعد میں کن ونڄݨے۔ اکبر گھوڑے تے سوار تھئے۔ پیو دی کیڑھی حالت؟ اے ہتھ سر تے، اے ہتھ گھوڑے دی واڳ اچ۔ جن گھوڑا ٹردے، ٻڈھڑا پیو نال ٹردا آندے۔ جن تے گھوڑا ٹردے، ٻڈھڑا پیو نال ٹردا ودے۔ میݙی زبانی تساں سݨ کے روندے پئے ہو۔ جیندا پتر ٹرے نہ رونا ہوسی۔ ٻڈھڑے پیو کوں روندا ݙٹھس۔ آہدے، بابا تساں رک ونڄو، میں لڳا ویساں۔ شبیر آہدے، اچھا میرا لال، میں کھڑداں۔ امان میݙی حوالے رب دے۔ میݙے ہتھاں دی نگاہ رکھیں، میݙو ݙیکھیں۔ امان میݙی حوالے رب دے۔ اے ہتھ ہے واڳ اچ، اے ہتھ ہے سر تے۔ حسین آہدا کھڑے، امان میݙی حوالے اللہ دے۔ اس طریقے نال حسین واڳ آلا ہتھ چائے۔ جگر تے رکھ کے کھڑ ڳئے۔ چند قدم شہزادے دا گھوڑا ٹرے، دھیمی دھیمی رووݨ دی آواز آئی ہے۔ شہزادے واڳ روکی، مڑ کے ݙٹھس، جناب فضہ پاک ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھی کھڑی ہے۔ آہدی کھڑی، اکبر کوں ایݙے آلے چا کے ٹردی رہی آں، ٻاہندی رہی آں۔ نوکرانی ہووݨ دی حیثیت اچ پھوپھی دی چادر دا واسطہ ہئی، ہک دفعہ خیمے ول آ۔ آہدے، ݙاݙی اتنا ڄاݨدے ہو، میݙا ٻڈھڑا پیو ہے، میں بار بار بابے دے سامݨے آنداں، میݙا پیو روندے، میݙے کنوں برداشت نہیں تھیندا۔ آہدی، اکبر رک ڳئے، اتنا ٹائم تاں وی میں لڑ خیمہ دا چیندی آں، خیمے اچ نگاہ مار کے لڳا ونڄے، ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ فضہ لڑ خیمہ دا ہٹائے، اکبر آہدے، ہائے غریبی، ہائے غریبی، ہائے غریبی۔ آہدی، کہیں دی غریبی ہوئے؟ آہدے، ݙاݙی میدان توں پہلے ور ونڄاں، میں منظر نہ ݙیکھاں۔ میں ݙٹھے میݙا سجاد بھرا دواساں دی دیگ تے ٹردا ودے۔ میݙی چھوٹی بھیݨ ہتھ نپ کے آہدی، اٹھیو شام دا سنگتی، اکبر موت آلے پاسے ٹرا ویندے۔ حوصلہ، حوصلہ۔ میں آپ بڑے حوصلے نال پڑھدا کھڑاں اڄ، بڑے حوصلے حوصلے نال پڑھدا کھڑاں جو میں منزل تک پہنچ ونڄاں۔ جیڑھی منزل تک میں پہنچݨا چاہنا، اتنے تک میں پہنچ ونڄاں۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، اکبر ہݨ گھوڑا ٹورے۔ چند قدم گھوڑا ٹرے، گھوڑا رک ڳئے۔ اکبر آہدے، بکھاں ہیں، تساں ہیں، تھک پئیں؟ اپݨی زبان اچ آہدے، نہ بکھاں، نہ تساں، نہ تھک پیاں۔ کیوں رکیں؟ آہدے، تساں تاں خیمے رکیا وے۔ اکبر آہدے، توں ڄاݨدیں، میکوں پھوپھیاں اوکھا پالے، میݙا پھوپھیاں نال بڑا پیار ہئی۔ میکوں پھپھیاں نہ ونڈیندے۔ حیوان آہدے، اتھ تیݙی مجبوری ہے، اتھ میݙی مجبوری ہے۔ حسین دا چن آہدے، کیڑھی مجبوری؟ آہدے، ذرا پیراں آلے پاسے ݙیکھ۔ تو ٻیٹھے ہو بھیݨ آلے بھرا، اکبر، 4 سالاں دی بھیݨ ہے، گھوڑے دیاں سماں کوں نپی ٻیٹھی ہے۔ ہتھ ٻنھ کے آہدے، گھوڑا میݙے ویرݨ کوں میدان نہ ݙیویں، میݙا ٻڈھڑا پیو ہے، ٻل نہیں سڳدا۔ شاباش، شاباش۔ اکبر لہݨ دا ارادہ کیتے۔ اکبر لہݨ دا ارادہ کیتے۔ ہتھ ٻنھ کے آہدے، نہ، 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 اکبر، نہ، نہ، نہ۔ نہ، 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 لہوݨا نہیں، لہوݨا نہیں، لہوݨا نہیں۔ اکبر آہدے، تیرا سن چھوٹا ہے، میں گھوڑے تے سوار ہاں، میکوں گھوڑے توں لہݨ ݙے، میں مٹی تے سمنا، توں لہذا میݙے سینے تے سم، میݙی ݙاڑھی چم تیݙی مرضی، میݙے ہتھ چم تیݙی مرضی، میݙا سینہ چم تیݙی مرضی، ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ بھرا دے اڳوں ہتھ ٻنھ کے آہدے، کئیں آکھے میں تیݙی ݙاڑھی چمݨ آئی ہاں؟ کئیں آکھے میں تیݙا سینہ چمݨ آئی ہاں؟ سڄا پیر رکاب وچ کڈھ، میں تیݙے پیراں دیاں تلیاں چمݨ آئی ہاں۔ شام دے ویندیاں توں یادی ویساں، ہر کہیں اکبر دا منہ چما ہا، میں اکبر دی بھیݨ ہاں، میں اکبر دے پیر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ہݨ اکبر گھوڑا بھڄائے۔ روایت چ ملدے، حسین دے چن اتنا گھوڑا بھڄایا جتنا گھوڑا بھڄ سڳدا ہئی۔ بھئی میکوں ہݨ پچھوں سݙے کوئی نہ۔ اکبر ویرݨ گھوڑا بھڄائی آندا ہئی تے اچے جھئیں ٹٻے توں ہکل آئی، اکبر! واڳاں روک! میݙو ݙیکھ میں کون ہاں؟ اکبر آہدے، چاچا ہی ہیں، استاد ہی ہیں۔ آہدے، چاچا سمجھ کے نہیں، استاد سمجھ کے گھوڑے بھڄا۔ ذرا گھوڑے دے نال سڄے پاسے جھک کے ݙیکھ۔ کوئی ٻیٹھے جوان اولاد آلا؟ اکبر گھوڑا بھڄی ویندے، گھوڑے دے نال ݙٹھے تاں ٻڈھڑا پیو گھوڑے دے نال بھڄدا آندے۔ ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدے، اکبر واڳاں روک، مینوں ݙیکھ، میں تیرا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر میکوں ݙسا، سارے جہان تے اندھارے، جو میں غریب کوں کجھ نظر شہزادے واڳ روکی۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ شہزادے واڳ روکی۔ بابا جی آکھے، بابا، بابا میدان نہیں ونڄݨا؟ سید آہدے ونڄݨے۔ بابا روکا کیوں ہے؟ سید آہدے میں روکا تاں نہیں۔ میں تاں نہیں روکا۔ بابا تساں جو دوڑدے آندے ہوے تے روکا ہی وے نا۔ حسین آہدے تیرے پچھوں ٹرا ہی نا۔ اچھا ہݨ تیرا میرا وعدہ، توں ونڄ۔ میں تیری ݙیکھݨ جنگ ݙیہداں۔ ݙیکھݨ توں لڑدا کیویں۔ کیسے کیسے ذاکر قبر اچ ونڄ ستے۔ میرے بابے دے درجات بلند ہوون۔ بابا جی، انہاں دی سطر جیڑھی ہے نا، انہاں دے حصے دی مجلس ایندے اتے مک ویندی ہے۔ اڳاں کوئی ویݨ کرݨ ݙیندے ہن تے کوئی نئیں کرݨ۔ ادب وچ انہاں اتنی وݙی سطر آکھی۔ میݙا بابا پڑھدا ہئی، پیو راہ لایا۔ پیو راہ لایا۔ پتر میدان آیا۔ نانے دی امت اوکھا زین توں لہایا۔ میݙا بابا پڑھدا ہئی، پتر جتھاں برچھی لڳی اتھاں ہتھ رکھ کے آہدے، بابا میں لاندا پیاں۔ پیو جتھے زمین تے ٻیٹھا ہتھ مار کے آہدے، کتھاں لتھیں؟ میݙی دید مک ڳئی۔ او کتھاں لتھے ہو؟ میکوں نظر کجھ نہیں پیا آندا، او میݙا جوان۔ پتر ڳولیندا ٹرے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، لڑ خیماں دا ہلا۔ ویندی جا تے میرے امام قدم روکن۔ اتاں ݙیکھ کے آہدے، ہک اکبر ہے، لکھ اکبر ہووے تاں بھیݨ دے برقعے توں قربان کراں۔ جلدی نال میرے امام خیمے آئے۔ اوں بھیݨ ڳل آئی جیڑھی اکبر کوں برقعے اچ پلیندی رہی، جتھاں پہلے چلدا پیا اتھاں چلݨی۔ اوں بھیݨ ڳل آئی جیڑھی اکبر کوں برقعے اچ پلیندی رہی ہے۔ بھرا دی پیشانی چم کے آہدی، حسین وی۔ ہݨ بھرا چاہندے میں پہلے پتر کوں گھن آواں تے بعد وچ میری بھیݨ کوں پتہ لڳے۔ ہݨ بھیݨ چاہندی ہے بھرا کنوں پچھاں بھئی تھیا کیا ہے۔ پہلا سوال ہے بھیݨ دا، آہدی حسین ویر، اے زمین کربلا ہلی ہے، قیامت آ ڳئی؟ سید آہدے نہیں۔ وت بھیݨ پچھے، زمین کربلا ہلی، قیامت آ ڳئی؟ سید آہدے نہیں، قیامت تاں بڑی دور ہے اڄاں۔ بی بی آہدی، تھوڑی دیر پہلے اے یکدم جو زمین ہلی ہے، قیامت نہیں تے وت کیا ہے؟ ہݨ صبر دے بن ترٹ ڳئے۔ ݙوہیں ہتھ ودھا کے آہدے، میں ڳل آ، تیݙا اکبر زین توں لہہ ڳئے۔ او جنہاں ہائے کیتی ہے سیداں، جھولی چا کے دعا پیا منگداں۔ دعا منگی کرو، شالا کہیں ٻڈھڑی ماں کوں اچانک جوان پتر دی موت دی اطلاع۔ بی بی آہدی، اکبر لے ڳئے؟ حسین آہدے، اکبر لے ڳئے۔ بی بی آہدی، جیندا ملاؤ۔ حسین آہدے، دعا فرماؤ۔ پتر ڳولیندا ٹرے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، کوئی فقیر ہا جیڑھا ساری کاسہ ودا مریندے تے آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی، ہائے جوان، ہائے جوانی۔ روایتی سطراں ملدن جو خضر نبی ہا۔ اگر اے خضر نبی ہا، سوال تیں عزادار تے میکوں اللہ واسطے ݙسا، اکبر کوں زین توں لاہندا ݙیکھ کے خضر نبی فقیر تھی ڳیا تے پیو دی کیڑھی حالت ہوسی؟ ہائے جوان، ہائے جوان۔ فقیر دے ہتھ ہن سر تے، آہدا ودے ہائے جوان۔ امیر دے ہتھ ہن جگر تے۔ فقیر آہدا ودے ہائے جوان، امیر آہدا ودے کتھاں لتھیں، کتھاں لتھیں، کتھاں لتھیں۔ اے ہے امیر، اے فقیر۔ اے کون ہے؟ امیر۔ اے کون ہے؟ ہر مومن نیت کے، اتنا سوو، ہر کوئی نیت کے آندے، نہیں تاں ایویں کوئی سفر نہیں کردا۔ ہر مومن نیت کے آئے، جے میݙی سیݨ کوں منظور ہوئے، تیݙی نیتی قضا نہ ہوسی۔ امیر فقیر دے منہ دو ݙیکھ کے آہدا کھڑے، کون ونڄائی؟ فقیر آہدے، میݙا کجھ نہیں۔ سید آہدے، کجھ نہیں تاں روندا کیوں ہے؟ مٹی تے ٻہہ کے آہدے، امیرا، تیں ݙٹھا جو نہیں۔ شاباش، شاباش۔ سید آہدے، تیں ݙٹھا ہئی؟ آہدے، میں ݙٹھا ہئی۔ جیندا ہئی۔ سوہݨا، سوہݨا ٻہوں ہئی۔ سید آہدے، ہک سوہݨے کوں میں آہدا رونا، میݙے نال نشانی ملا۔ اگر تیݙیاں نشانیاں مل ڳیاں، ݙوہیں رل کے روسوں۔ پھر ہݨ متاں کوئی بندہ اعتراض پیا کرے جو اکبر دا بابا نہیں ڄاݨدا، ڄاݨدا ہئی۔ ݙیکھݨا چاہندا ہا میݙے پتر نال محبت کتنی کردے، اور اکبر دی موت سہہ ونڄݨا فقط حسین بادشاہ دا کم ہے۔ نشانی ملا۔ آہدے، میݙے جوان دی نشانی سمند گھوڑے دا سوار۔ سید آہدے، ٹھیک ہے۔ ݙوجھی نشانی گلابی پڳ۔ سید آہدے، ٻدھائی سفید ہم۔ تریجھی نشانی، آخری نشانی، آپ ہی سخی ہے، کہیں پتر سخی دا ہئی۔ سید آہدے، اتنے تھوڑے ٹائم تیکوں کیویں پتہ لڳے جو آپ ہی سخی ہے، کہیں پتر سخی دا ہئی؟ آہدے، امیر آئیں ٹٻے دے نالوں جنگ کریندا گزرے۔ اچانک میں اوندے ہتھ تے نگاہ کیتی۔ میں کہ جیندا ہتھ اتنا سوہݨا ہے، رب ڄاݨے چہرہ کتنا سوہݨا ہوسی۔ میں سݙ مار کے آکھے، جوان مدینے والے محمد دا واسطہ ای، منہ توں لہا۔ منہ توں لہا کے آہدے، توں رڄ رڄ ݙیکھ، میݙے منہ ݙیکھݨ والی مدینے۔ سید آہدے، اے وی ٹھیک آکھئی۔ جݙاں ترائے واری اکبر دے بابے کہ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہݨ ایندے وچ جسم کمبے۔ حیران ہو کے آہدے، امیرا، میں ٹھیک آکھے؟ سید آہدے، فقیرا، تیں آکھا ٹھیک ہے۔ آہدے، امیرا، میں ٹھیک آکھے تاں میں نہ روندا کیوں نہیں؟ لفظ آہداں، زندگی دے ہک لحظے دا نہیں پتہ۔ اگر حقدار ہوواں تاں سید سمجھ کے مکاݨ چلے ویں۔ ایندا اتنا جسم کمبے فقیر دا، ایں کھٻے ہتھ نال نا، ایں پہ اپݨا سڄا بازو پکڑے، وت ایندا ہتھ کمبدے۔ اگر مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکل تاں اکبر دی ماں کنوں تیری ہنج پنی کیوں ہے؟ ایویں کمبدا ہویا ہتھ اکبر دے بابے دو ودھا کے آہدا کھڑے، امیرا، تیݙی حالت توں لڳدے تیں ݙٹھا ہے۔ اکبر دا بابا آہدے، فقیرا، میں ݙٹھا نہیں، جیکوں توں ودا روندیں میں اوندا پیو ہاں۔ شاباش۔ او میݙا سنی بھرا، میں یقین نال پیا آہداں، مجلس اچ کافی تعداد اچ اہل سنت جماعت دے لوگ ہن اور میکوں ملن انہاں صاحب اساں اہل سنت جماعت دے لوگ ہن۔ جتنا میں پڑھ چکا، میں انہاں واسطے پڑھ چکا، ہک سطر میں تیرے واسطے پڑھداں، توں جو سفر کر رہے۔ کلمہ تاں نبی دا پڑھدیں۔ ہیں تاں ساݙا بھرا، تیرے واسطے ہک سطر پڑھداں، اتھ رکھے فقیر ہتھ۔ اتھ رکھے، دین سوکھا نہیں بچہ۔ اتھ رکھے فقیر ہتھ۔ اے انج کر کے نا، انج کر کے فقیر ہتھاں دا اشارہ کر کے فقیر ٹر پئے۔ فقیر ویندا پئے، اکبر دا بابا چپ کر کے ݙیہدا کھڑے۔ فقیر ٹرا ویندے، اکبر دا بابا ݙیہدا کھڑے۔ چند قدماں تے ڳئے، سید آہدے، توں چھوڑی ویندیں۔ آہدے، امیرا، رسا وینداں۔ سید آہدے، کیوں رسا ویندیں؟ آہدے، ایہو جیہے سوہݨے پتر میدان بھیڄیندن۔ سید آہدے، نانے دا دین نہیں بچدا۔ پچھاں منہ کر کے آہدے، توں حسین ہیں؟ سید آہدے، واللہ۔ سید آہدے، واللہ، میں ݙساواں میں کون ہاں۔ حوصلہ، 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 حوصلہ۔ جی، جی، نوکر ہاں۔ پچھاں منہ کر کے آہدے، توں حسین ہیں؟ سید آہدے، واللہ، میں ݙساواں میں کون ہاں۔ میں روندا کیکوں وداں۔ میں ہک سطر پڑھوں کوئی نویں طرح اتنے گریے کوں ݙیکھ کے سطر پڑھداں۔ علی اکبر تے رووݨا کتنا ضروری ہے۔ میں ویرݨ، میری منت ہے، 10، 12 سال میں 18 ذی الحج شام کیتی علی دی دھی دی قبر تے۔ 25، 26 ذی الحج کوں ولداں، محرم دا چن چڑھدے، میں غریب دا محرم پڑھداں، دعا منگو شالا شام دے حالات ٹھیک ہوون۔ پچھلے سال نہیں، اوں توں پچھلے سال، اس توں پچھلے سال اساں شام ڳئے ہیں زیارت تے، ذی الحج دے مہینے دے، سارے ذاکر نال ہن، امام حسین دے عزادار نال ہن۔ اساں ہک ہوٹل تے ٻیٹھے ہاسے، ہک ایران دے عالم ہن، ہن سارے پاکستان دے، پڑھدے او ایران ہن۔ انہاں کوں پتہ چلا او شام زیارت تے آئے ودے ہن۔ او ساکوں ہوٹل تے ملݨ واسطے آ ڳئے۔ اتھاں ہوندا تاں سائیاں دا ذکر وی ہے نا۔ سارے ذاکر کٹھے ٻیٹھے ہن، مومن کٹھے ٻیٹھے ہن، انہاں ساکوں ڳل سݨائی۔ اے قبر حسین تے میں سید دا ہتھ ہے۔ او ہوٹل، ہوٹل نہ رہیا، او امام بارگاہ بݨ ڳیا۔ انہاں دا جتنا عملہ ہئی، او پریشان تھی ڳیا، مینوں کیا بݨ ڳئی۔ انہاں ساکوں ڳل سݨائی بھئی پڑھݨ آلا علی اکبر دی شہادت پیا پڑھدا ہئی۔ پردے دے اندر مستوراں ٻیٹھیاں ہن۔ ہک مستور دی حسرت ہئی، علی اکبر پیا پڑھیندے تے میں رڄ کے حسین دے پتر کوں روواں۔ اے مستور آہدی ہے، میری جھولی دے وچ نا چھوٹا جیہا میرا اپݨا پتر ہئی۔ میں جیوں ارادہ کریندم نا رووݨ دا، او میرا پتر میکوں ݙیکھ کے پریشان کریندا ہئی، روندا ہئی۔ میݙے دل وچ حسرت ہی ہئی بھئی میں روواں، لیکن میکوں اپݨا پتر رووݨ نہیں ݙیندا۔ او مستور آہدی ہے، میں مجبور تھی کے اٹھی ہاں۔ میں آسے پاسے ݙٹھے، میں کہ متاں کوئی میری واقف عورت ٻیٹھی ہووے، میں اپݨا پتر اوکوں چا ݙیساں تے میں رڄ کے حسین دے پتر کوں روساں۔ اے مستوراں دی کوئی واقف عورت میکوں نظر نہیں آئی۔ اے مستوراں دی بس میں مٹی تے ٻیٹھی، میں ٹھڈا ساہ بھرا۔ ٹھڈا ساہ بھرنا ہئی تے سڄے پاسے آ کے ہک بی بی ٻیٹھی ہے۔ میݙا مونڈھا لا کے آہدے، توں علی اکبر کوں روویں تاں تیݙے پتر کوں میں چا ٻاہواں۔ میں آکھے، بی بی، شاید تساں نہ ڄاݨدے ہوسو، اے میݙا سکا پتر ہے۔ جݙاں میݙا سکا پتر میݙے کنوں چپ نہیں کردا، تہاݙے کنوں کݙاں کردے؟ اوں آکھے، چلو میکوں ݙے تاں سہی۔ اوں میݙا پتر چا کے اپݨی جھولی سمایا، جیڑھا منجھلیں دا رنگ ہے، ہو سڳدے توں میکوں ڳݨپݨا نیویں۔ میݙی جھولی چ میݙا اوندا پتر آیا، اوندے پتر کوں نندر آ ڳئی۔ پڑھݨ آلے پڑھے جو حسین دے پتر کوں ہک ظالم برچھی ماری۔ اے مستور آہدی ہے، میں اتنا ماتم کیتے، میں ماتم کریندے کریندے بے ہوش ہو ڳیاں۔ جݙاں میکوں ہوش آیا، نہ پڑھݨ آلا ہئی، نہ سݨݨ آلے ہن، ہک بی بی ہئی، ہک میں ہم۔ میں کہ بی بی، ݙینہہ پیا لہندے، میݙا پتر میکوں ݙے، میں گھر ونڄݨے۔ پتر میݙے ہتھاں تے آیا، میں کہ بی بی، میں ماں ہم، اے میݙے کنوں چپ نہیں کردا، توں کون ہے؟ بی بی آہدی ہے، میں اکبر دی ماں ہاں۔ توں میݙے اکبر کوں روندی رہی، میں تیݙے پتر کوں چائی رہی ہاں۔ بی بی آہدی ہے، میکوں تاں کوئی نہیں رووݨ ݙیندا، توں تاں رڄ رڄ کے رو۔ اے ڈبہ بند ہے۔ حوصلہ کریں بھائی، حوصلہ کریں بھائی، حوصلہ کریں۔ جوان پتر دی سراندی ہے۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑھ پئین، فقیر دے منہ دو ݙٹھس۔ ہݨ تک میں جتنے پڑھے، میں تیری عبادت واسطے پڑھے۔ ہک سطر میں فقط اپݨے واسطے پڑھداں، وت جتنا توں آکھسیں میں تیرے واسطے پڑھساں۔ کیونکہ جیڑھا بندہ ایں دنیا تے آئے، ہک ݙینہہ ہک اوں ایں دنیا توں ونڄݨے۔ اڄ نہیں کل، زندگی چ کݙیں ونڄݨا تے ہے نا۔ میں ساری زندگی سجدے سر رکھ کے خدا دا شکر ادا کراں، میں نہیں کر سڳدا۔ میں 22 دفعہ دوار ہاں، میں اکبر دے بابے کنوں کجھ نہیں منگا ہویا۔ اڄ 9 محرم ہے، میرا منبر دا اعلان ہے۔ میں علی اکبر تے موت منگی ہوئی ہے، حسین دے پتر تے۔ میں جݙیں مرݨے، علی اکبر دی شہادت وچ مرݨے۔ اور مرݨا ہی اڳلی سطر تے جیڑھی میں پڑھݨی ہے نا، جݙیں مکݨی ہے، ایں سطر تے میری زندگی مکݨی ہے۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑھ پئین۔ فقیر دے منہ ݙٹھے، شالا کوئی کہیں کوں ایویں نہ آکھے جیویں فقیر اکبر دے بابے کوں آکھے۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑھ پئین۔ فقیر دے منہ ݙٹھس، فقیر ٹھڈا ساہ بھر کے آہدے، امیرا، تیݙے اڄڑݨ دے وݙے ارمان۔ شاباش۔ جگر تے ہتھ حسین دے چاندا۔ لال ہچا، بابا جی آکھے، بابا، بابا، ہک مصیبت دا سامان تیں ٻڈھڑے پیو توں لکائی پیاں۔ سید آہدے، میں امام ہاں۔ پتر ہچا ہے، پیو ظلم بھرا سامان ݙٹھے۔ سید آہدے، جئیں تیکوں مارے، اوندی اولاد کوئی نہیں۔ آہدے، رب ڄاݨے بابا، ہس جو کونا، تیرا صبر ازمیندے ہن۔ بھائی جان، تھوڑے جیہاں ساؤنڈ ٹھیک کریں۔ جتنے ݙینہہ میں پڑھے، کہیں تک پریشان نہیں کیتا۔ اڄ میں اوندی شہادت پیا پڑھداں، جتھاں میں اپݨی موت منگی ہوئی ہے۔ پہلی منت ساؤنڈ آلے دی، ݙوجھی منت او توڑ تک، دیوار تک بندے کھڑن تھے۔ جتھاں جتھاں کھڑے ہو، جیڑھے کھڑ کے سݨدے پئے ہو، علم چوا گھنو، تہاݙا اجر عجیب ہے۔ کتنے ٹائم توں، کتنے وقت توں کھڑ کے سݨدے پئے۔ 2 منٹاں کوئی بندہ وی نہ اٹھسی جݙاں میں جنازہ منگویساں۔ کوئی بندہ نہ اٹھسی۔ اے ہتھ ٻدھی کھڑا، سیداں، ہتھ ٻدھی کھڑا۔ میݙی حسرت شگن آلی رہ نہ ونڄے۔ ݙوجھا پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں تیݙی ہائے جنازے تک پہنچے۔ جتھاں جوان پتر دا جنازہ ہوئے، اتھاں ماء آ ٻاہندی ہے، اتھاں بھیݨاں آ ٻاہندیاں۔ میں اپݨے بزرگاں دے رنگ وچ بھائی جان ہک ویݨ کرݨا چاہنا۔ ہولے ہولے دے نال ڄلدے۔ آہدے ہاں بابا، ڄلداں تے ڄلݨ توں پہلے میں کجھ منگداں۔ سید آہدے منگ رو نہیں۔ آہدے میں منگاں تے مرداں ناراض تھیو۔ پیو ݙاڑھی چم کے آہدے کرے سݨائے جو مردے لے جان پتراں دے ٻڈھڑے پیو ناراض تھیو۔ توں میݙا لحظے دا مہمان، جیڑھی چیز منگیں میں تیکوں ݙیواں۔ جیڑھے مومن دی منت کیتی ہے تے جان تک کوئی نہیں کر سڳدا۔ میݙا بابا پڑھدا ہئی، ہک جگر دے ٻیا پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے ناراض تھیوے تاں میکوں نکڑی بھیݨ ملا۔ آہدے میݙے جگر اچ درد ہے، میݙا لعنت۔ آہدے بابا میکوں بھیݨ ملا، میݙا لعنت۔ ہک سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ ہک سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ سید دے ہتھ کمبدین۔ سید آہدے ݙیکھ مدینے۔ اکبر آہدے بابا ویڑھے خالی ہن۔ جندرے ݙتے ہن، میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے نانے دے روضے ݙیکھ۔ آہدے نانے دا روضہ خالی ہے، میݙی بھیݨ کوئی نہیں۔ جیڑھے بھیݨ آلے بھرا ٻیٹھے ہو، سید آہدے اتھاں ݙیکھ جتھاں ٹردے لے پیرے لائے۔ او جوانو، ذکر دی قسم ہے، جݙاں پیراں آلی جاہ تے ݙٹھے سی، توڑی مرشی لڳی ہوئی ہے۔ آہدے بابا بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں زندگی گزار۔ سید آہدے زندگی دی کی لوڑ؟ آہدے بابا میݙی بھیݨ دھپ ݙے۔ آہدے بابا لڳدا ایویں میݙی بھیݨ مر ڳئی۔ آواز ودھا یار، اے ڈبے کھول دے۔ سیداں، 9 محرم ہے، دعا پیا منگداں، بابا جی دعا منگی کرو، شالا کلیاں کہیں کوں نہ چاوݨیاں پوون۔ جے چاوݨیاں پوون تاں شالا پیو پتر کوں کریں کلھے نہ چاوے۔ ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، سید آہدے کہ میں میݙے گل قابو کیتی ٹر۔ ہݨ تیݙے تے سوال کرینداں، تکلیف آلا پترا حسین آ، پیارا پترا تے کلھا حسین آ، ٻچڑے کوں چا کے ٹر پیا ہوسی، جگالی کریندا ڳیا ہوسی۔ میکوں ذکر دی قسم ہے، ایویں سڄے مونڈھے تے سارے حسین قدم چاوے آ، وت ٻچڑے دی ݙاڑھی چمے۔ آکھے ݙوہیں ڳالھیں کرے ݙیندے۔ آ میݙا ݙاڑھی لالا ٻچڑا۔ جی بابا میں نوکر ہاں، نوکر، نوکر۔ سید آہدے بابے قرآن کھیݙݨ لیا۔ آ میݙی دھی دا موتمم۔ جی بابا میں نوکر ہاں، زندگی دا نہیں پتہ، میں نوکر ہاں۔ ہک واری تکلیف ݙیساں، ہک واری تکلیف ݙیساں، بزرگاں کوں تکلیف نہیں ݙیوݨی۔ جیڑھے 18 سالاں دے آن ذرا ہتھ اُتے کرو، جیڑھے 18 سالاں دے آن ذرا ہتھ اُتے کرو۔ او بھیݨاں کوں نصیب ہووے تے سوہݨا ٻیٹھا رہوے۔ جدی آکھاں نہیں بدن ساوݨ دے بݨے ہوئے۔ اڄ 9 محرم ہے، جھولی چا کے تیݙے واسطے دعا پیا کرینداں۔ شالا توں جوانی چڑھے، بھیݨاں تیکوں سہرے پاوے، بھیݨاں تیݙا پلو ٻنھے۔ قسمت حسین دی دھی دی آ، قسمت حسین دے پتر دی آ، جیڑھی آہدی اے توں نہ رو، میں لتھی ویندی۔ سب دا ماتم، سب دا ماتم کیتا پیا۔ ڈبے بند انتظار کرے۔ جی بابا میرا تر، زندگی دا نہیں پتہ میرا تر۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، درجات بلند ہوئے۔ حاجی ناصر عباس نوٹک والے دے، اگر آکھو انہاں دے حصے دا ویݨ کیتی ونڄاں، ایویں ٻچڑے کوں چائی ویندا آیا۔ اڄ اکبر آ، تیرے بابے کوں ہک ارمان ہے۔ اکبر آہدے کیڑھا ارمان ہے؟ متاں دی راڑی چمکیا دانے تیرے ٻچڑے ہووے نا، میں چا کے۔ اللہ واسطے ٻہہ کے۔ جی بابا میرا ترا، ترا، ایویں پتر بچڑیاں دا آیا۔ اڄ اکبر آ، تیرے بابے کوں ہک ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ پتر دی ݙاڑھی چم ڳیا دانے تیرے ٻچڑے ہووے نا، میں چا۔ جی بابا میرا ترا، زندگی دا نہیں پتہ میرا ترا۔ کرو ہتھ کھڑا جیڑھے ہلکے دماغ دیا، کرو ہتھ کھڑا جیڑھے ہلکے دماغ دیا۔ میں کلھا نہ پڑھدا، اڄ 9 محرم ہے، میرے نال سارے رل کے پڑھاؤ۔ ایویں ٻچڑے کوں چائی آندا آیا، اڄ اکبر آ، تیرے بابے کوں ہک ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ پتر دے چہرے تے ݙیکھ کے آہدا تیرے ٻچڑے ہووے نا، میں چا کے۔ حوصلہ، حوصلہ۔ جی بابا میرا کھڑا، جی میرا کھڑا، ایویں ٻچڑے کوں چائی آندا آیا۔ اڄ اکبر آ، تیرے بابے کوں ہک ارمان ہے۔ اکبر آہدے کیڑھا ارمان ہے؟ پتر دی ݙاڑھی چم ڳیا دانے تیرے ٻچڑے ہووے نا، میں چا کے کھلا۔ حوصلہ۔ جی بابا میں نوکرا، جی نوکرا، چلو ہک ویݨ دا اضافہ کرا، ہک ویݨ دا اضافہ کرا۔ اے اکبر دی لاش ہے، اے حسین ہے، اے بھیݨ ہے۔ ہک ٻئے دے منہ تے ݙیکھ کے آہدے کھڑے نی دے ٻچڑے ہووے نا، اساں چا۔ جی بابا میں نوکر، بس سنگے تھوڑا آواز ودھا، تیرا ہکو ڈبہ چلدا پئے۔ اتنے عزاداراں دے وچ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، ہݨ تقاضا وی انہاں دے ہتھ پکڑو، ہݨ تقاضا وی انہاں کوں حوصلہ ݙیوائے۔ کہیں جوان اٹھݨا نہیں، جتنا تیرا دل کرے اتنا ماتم کرے، بھاویں کھڑے ہو تے بھاویں ٻیٹھے ہو۔ او میݙا سنگی بھرا، ہݨ اے قرآن گھنا میں سیداں میں سر تے رکھ ݙینا۔ زمانے دا رواج ہے کہ ٻڈھڑے پیو دا جوان مر ونڄے، لوک اوکوں کمرے چ بند کریندے، لوک اوکوں تسلیاں ݙیندے۔ حسین پتر چا کے جتھے ٹردے، شامی اڳوں آ کے تاڑیاں مریندے۔ کوئی آہدے تیݙے اکبر کوں برچھی میں ماری ہے، کوئی آہدے تیݙے اکبر کوں طباچہ میں مارے، کوئی آہدے تیݙے اکبر کوں سر۔ ہتھ پکڑو، ہتھ پکڑو، اللہ واسطے۔ پھاسی لڳ۔